جی مہروانک، زیبدار انگا گچین انگا سرحال تون اوار ای حاضر مسنٹ۔ مہروانک، امر کہ نمے خبر ارے کہ ہر انسان تینا زند ٹی ہرا ہم نعمت آتے خنک یا ہرا نعمت آتا او تینا زند ٹی استعمال کننگ ٹی، کل آن اولیکو گڑا دا گڑا نا ارے کہ انسان ہمو نعمت آتے تینا است آن، تینا خن تیان پہہ مرے، اونگان پد اونا زیہا اللہ نا صد شکر ءِ کے۔ انتئے کہ نن اسہ نعمت اس ہندنو اف کہ ہرانا نن شکر ءِ کین اور او ختم مرے، آخا، ولے ننے کہ ارے نہ اخس ہم نعمت آک ملانو، ہر وخت اونا استعمال نا وخت، اونا ہرا کہ نعمت آتے نن ہرا وخت آ ہننگ ٹی اُن یا ہمو نعمت آتیان فائدہ ہرفنگ ٹی اُن، تو ہمو وخت آ ننے اللہ رب العزت نا شکر ءِ ادا کروئی ارے۔ کل آن زیبدار انگا ہیت دا ارے کہ اصل شکر کننگ انسان نا است نا ہمو بیان، دوئی آن شکر کننگ، عمل آن تینا شکر کننگ اسہ بھلو عمل اس ارے۔ امر کہ نن خننہ کہ قرآن پاک نا روشنائی ٹی شکر کننگ نا بھلو اسہ مطلب اس ارے، ولے قرآن پاک نا روشنائی ٹی نن خنن تو شکر کننگ نا مطلب انسان اللہ نا ہمو نعمت آتے چائنگ ٹی، اللہ نا ہمو نعمت آتا زیہا است آن خوش ارے، زبان آن ہم خوش ارے، اور زبان نا خوشی ءِ بیان امر کیک؟ شکر الحمدللہ، شکراً یا ربی شکراً۔ اوڑتون اوار اوار تینا عمل ءِ ہمو نعمت آتے اللہ نا رضا کے استعمال کننگ تون پین اسہ شکر اس کننگ ٹی، یعنی او مسہ وڑ تینا شکر ءِ ادا کننگ۔ اسہ تو خن تیان ہمو نعمت ءِ چائس، اود خنا، اونا شکر ءِ کرے، اونگا پد دوئی آن ہمو نعمت کے شکر نا الفاظ آک پیش تمار، اونا دوئی پاک مس، اونا دوئی ٹی ہندا ہیت آک بسر کہ یا اللہ، ای اگہ اینو تینا نت تیا چرینگ ٹی it, بھازنگا مخلوق تو نت ہم افس، تو ای تینا نت تیا چرینگنگ ٹی اٹک، ای تینا دو تیان تینا ارغ ءِ تینٹ کننگ ٹی it, ای تینا زند ءِ جوانی اٹ گدریفنگ ٹی it, آسراتی اٹ، کنے رزق حلال نی عطا کریس، کنے ہرا رزق نی عطا کرینس اوٹی اولاد نا شکل ہم ارے، جوان انگا لمہ باوہ نا شکل ارے، اوٹی جوان انگا زائیفہ، ایڑ، ایلم، خاندان، مچا سیال آک اریر، اوٹی شکر گزاری نا تو ای پاوہ اسہ گڑاس ہم ہندنو مفروئے کہ ہراٹی نن اوٹی شکر کپن، بھاز انگا گڑاک اریر۔ کل آن زیبدار انگا ہیت دارے کہ ننا خن تا روشنائی کہ ہراڑان نن اللہ رب العزت نا دا مچا کائنات ءِ کہ او تینا بندغ آتے کہ جوڑ کرے، ہمو مچا کائنات نا اسہ پن اس ہرفبو تو اوٹی ہم نمے خبر تمک کہ اخس اونا فائدہ آکو۔ ہمو پن ءِ جوڑ کننگ ٹی اللہ نا ہرا قدرت، ہرا زیبائی، ہرا کہ ارے نہ اونا ہرا کہ ہمو ترتیب ارے او امر مس۔ اسہ پن اس، اسہ چک اس، دیر نا ترتیب، تہو نا ترتیب، تہو اسہ دے اس بند مرے، ننا ساہ بند مریک۔ ننے اگہ آکسیجن ملپ، ننا ساہ بند مریک۔ و نن اخس وار دے ٹی ساہ ہلنہ، نن اخہ وار اللہ نا شکر ءِ ادا کین۔ ہر ساہ ہم اگہ نن اللہ نا شکر ءِ ادا کین تو ہم کم مرے۔ کل آن زیبا انگا ہیت دارے کہ انسان ہرا وخت آ مچا گڑاتے ٹی خنک کہ اونا ہرا کہ حد ارے، اونا ہرا کہ درجہ ارے، او انت گڑاسے نا ارے کہ نی عاجز سلے۔ نی ہراتما عاجز سلسہ، یعنی نی تینا ہرا کہ نا توانائی ارے، ہرا کہ نا کمزوری ارے، اود نی انت کریس کہ نی اونا زیہا خوش اریس۔ نی عاجز اریس، بے شک ای اگہ شیف تماٹ، کس کنے آن زیادہ طاقتور تینے نشان ایتنگ ٹی ءِ، تو ای اللہ نا رضا کہ تینے شیف کیو، تو اللہ کنے پین عطا کیک۔ ای اللہ نا شکر ءِ ادا کریٹ تینا حقیقی اور خالص انگا ہمو کردار ٹی سلنگ نا۔ ای عاجز اریٹ، ای شکر گزار نا دروازہ ءِ تینکہ ملاٹ، شکر کننگ نا در ءِ تینکہ ملاٹ۔ ہندن ای خنیوہ کہ بھاز انگا نعمت آتیا انسان تکبر کیکک اور شکر آن بھاز مر مریک۔ انتئے اگہ انسان تینا ہمو حد ءِ پہہ مرے کہ اگہ کنے اسہ نعمت اس ملانے، ای اوٹی شکر کیو، نہ کہ ای اوٹی تکبر کیو۔ ہندن جوان انگا رزق نا ای امر کہ پاریٹ کہ اسہ پاک و صاف انگا رزق انسان کہ انت اس ارے۔ اللہ رب العزت قرآن پاک ٹی فرمائفکک کہ انسان کہ ارے نہ، ہندا گڑاتا زیہا اللہ رب العزت قرآن مجید ٹی فرمائفنگ ٹی کہ انسان امر ہرا جاگہ اللہ نا نعمت آتا شکر ءِ ادا کے، انسان امر تینا ہرا نعمت آتا استعمال ءِ کننگ ٹی او دوا دارو ءِ تینا سمجھے، اوٹی شکر ءِ تینا ادا کے، اور ہرا نعمت آتے او کننگ ٹی ہمو نعمت آتا اخہ زیات مرے، ہموخہ زیات شکر ادا کے۔ اگہ ای ہیت کیو اللہ رب العزت نا کہ قرآن پاک ٹی سورہ نساء، 114 ہراکہ آیت نمبر ارے، اوٹی اللہ پاک فرمائفک کہ نم، اللہ نمے ہرا گڑاتے ایتنگ ٹی ہموفتے تینکہ حلال اور طیب پہہ مبو، چابو، اود ولدا ہموفتے کنبو، ہمو گڑاتے اور او نعمت آتا شکر ءِ ادا کبو۔ اگر نن شکر گزاری کینہ تو اونا نتیجہ ٹی اللہ رب العزت ننے پین نعمت آتا تننگ نا وعدہ ءِ کننگ ٹی۔ ہندن اللہ رب العزت سورہ ابراہیم آیت نمبر 7 ٹی اللہ رب العزت فرمائفک کہ اگہ نم شکر کیرے تو ای نمے پین ایتیوہ۔ تو دا مچا گڑاتے اگہ نن خنن کہ اللہ رب العزت تینا بندغ آتے کہ دا مچا نعمت آتے پیدا کرینے، نن اوفتے کنن شکر کین، نن اوفتا استعمال ءِ کین تو شکر کین۔ اللہ رب العزت نا ہرا وخت آ شکر ءِ کینہ تو اللہ ننے پین نعمت آتے عطا کیک، اور ہر وڑ نا نعمت آتا ننے ہر وڑ شکر ادا کروئی ءِ۔